أيه ما بينه وندي بس نبيل أيه ما بينه نبيل ما بينه وندي بس አሁን በዚህ ሰዓት ሸደሪያ ፓርክ ላይ እንገኛለን። የተከበራችሁ ተመልካቾቻችን ሆሞሽ አሸንጋ በኢትዮጵያ ሊጋን ሻምፒዮን የሆነው ሆሞሽ አሸንጋ በቀጥታ ስብሳ ገብቷል። تقبل الله وش لا لا يا جماعه بيمين وبشمال Adam Mangis انت سما شامبيون بمولو شامبيون دستان نغري دستان ما هو ساعتين لايف نوش كيما عارف لا لا انت السلام عليكم ورحمة الله. عندي ولدين مرة. عندي ولدين مرة. أبشر يمسي أنا مش أنا أسمع أقول في البرنامج عشان أشياء أبديت مريوبنا بداري dengan مريوبنا أنا أقول في البرنامج بقي dengan saya عشان عندنا Kesian program acun jaga selama mereka cuan tinggi, ada drama bota acun tinggi juga kacau koma cuan karat, bota acun tinggi. Ya, dia kali koma cuan karat juga kacau. Bota selama detik kapan kolom tay kalau baru. Saya, mana sih koma ada? Kesian, berapa macam ambil ada itu baru. أبو بابا الخليفة وزير شامبون المسؤول الجمهوري نبيل حلابي كبر كوميشنر إبراهيم حاج منصور يا كل الأشياء هو يبين شامبون المسؤول السبورت كوميشنر يتكبروا أبو إدريس محمد يا أسود زون
አስተዳዳሪ፣ የተከበራችሁ የክልሉ ከፍተኛ የመንግስት የሥራ ኃላፊዎች፣ ክቡር አቶ ማህሙድ አልባሂድ የሆመሳ ወረዳ